جیکب آباد تھانہ آباد ءِ حد ءُ بند بچل واہ ءِ جاہ ءَ مسافر وین ءُ ویگو ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا ہشت مردم ءَ چہ گیش ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپیانی تہا محمد نواز جعفری، سالار جکھرانی ءُ عابد حسین ہم ہوار انت، ہما کہ نادراہجاہ ءَ سر کنگ بیتگ انت۔ جیکب آباد تھانہ آباد ءِ حد ءُ بند بچل واہ ءِ جاہ ءَ مسافر وین ءُ ویگو ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا ہشت مردم ءَ چہ گیش ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپیانی تہا محمد نواز جعفری، سالار جکھرانی ءُ عابد حسین ہم ہوار انت، ہما کہ نادراہجاہ ءَ سر کنگ بیتگ انت۔ جی بشیر بلوچ، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی بالکل، مرضیہ، اے کہ استیں آباد ءِ تھانہ آباد ءِ حدود قومی شاہراہ بچل واہ مقام سرا کہ استیں مسافر وین کہ استیں ویگو گاڑی ہم ٹکر بیثہ، ٹکر نتیجہ ہم کہ استیں معصومیں چک زالبولاں ہواری ءَ کہ استیں 80 سے گیش کہ استیں مسافر ہما زخمی بیثہ۔ زخمیاں کہ استیں فرسٹ ایڈ طبی امداد دے خاطر جیکب آباد ءِ سول اسپتال ءَ منتقل کنگ بیثگاں۔ زخمی تہا کہ استیں محمد نواز جعفر ءِ ہواری ءَ کہ استیں ہما 80 سے گیش کہ استیں ہما مسافر استاں۔ جنہیں دومی طرف پولیس ءَ ہمے گوشگ ہمے حادثہ کہ استیں تیز رفتاری وجہ ہی کہ استیں پیش آتکہ۔ جی بانک۔ باز باز منتوار۔